İki tarafı var doğrusu. آقای خواهد صدیقی ما پیام‌هایی داشتیم به برنامه سیاره آبی که
kafaya at bulmaktır diyeceksin. Ne bulmalı oldu böyle geçecek. Kırkıtın üstünden gidemez hatta olacakmıştı. Ay ne bileyim biz böyle olacak. Belki maşını hiç tapmamaz şunaydı da. Yok bak hayır. Şota. O bir sürü olmuş. Bunlar işte var, bak gelip daha ya. Belki kalmayla yok. Bunlar işte var ki. O rutxanəni gör, ağı otuydu. Bundan geçtik tamam ki iş taraftan geçtik. Neyli rutxanəni gör? Değerli beyle geçmedi. Ne bir şeyden geçme, niye de ortada? Şundan geçmiyorlar, şehri yok. Kömek de fakat millet getiriyor. Hazreti millet. Hiç ağlama, ağlama Hazreti, ağlama.
gayrı gider oldum kardeş. Bu nasıl yara lan kardeş, bu nasıl yara lan kardeş, bu nasıl yara lan kardeş, bu nasıl yara. Kanım her yerimden, dövülmüşüm, sövülmüşüm, kovulmuşum ben. Siktir çekilmişim yani, kendi öz yurdumdan çeker giderim. دوستان الان ما شمال آقلاییم و متاسفانه اینجا تقریبا خونه همه زیر آب رفته. مردم بعضی تخلیه کردن ولی مردم تو خونه موندن، وسیله هاشون تو آب زندگیشون از بین رفته. متاسفانه امداد رسانی ما چیزی ندیدیم از چند ساعتی که اینجا هستیم. بازم همش کمک‌های مردمیه و نیروهای مردمی هر روستاهای جای دیگه قایقران‌ها و صیادا اومدن اینجا که بتونن یک کم امداد رسانی کنن، یک کم جابجا کنن مردمو. خیلی وضعیت بده، همین چیزی که می‌بینید دیگه، نمیدونم چی بگم. خیلی عقلا مورد نیازه، خیلی کمک احتیاجه. هیچ راه دسترسی هم غیر این قایق‌ها نیست. این قایق‌ها هم خب تعدادش بسیار بسیار محدوده و بچه‌هایی که اومدن از جای مختلف دارن سعی میکنن یکم وسیله جمع کنن با کمک همین دوستانی که قایق دارن به دست مردم برسونن، ولی خب تعداد سیل‌زده‌ها خیلی زیاده. میبینید تقریبا شهر زیر آبه و این وضعیت هوا الان به شدت سرده، نم‌نم بارون هم شروع شده، ممکنه امشب هم بارندگی بشه و خب وضعیت رو بدتر میکنه. نمیدونم چی بگم، تو رو خدا تا الان خیلی کمکمون کردید، از این به بعدم دلمون میخواد که به ما کمک کنید. آب الان اومده بالا، با قایق باید این طرف اون طرف بری. الان چند تا از بچه‌ها اینجا هستن که باشون صحبت می‌کنیم. بچه‌ها از کی آب اینجا اومده بالا؟ امروز. از امروز؟ بعد کسی هم بهتون کمک و اینا کرده؟ نه، فقط احمر اومد کمراش قضا آب بود به من نداد. هیچی بهتون ندادن؟ بعدم پای هستی چکمم نمیدن. الان خونه‌هاتون هم آب گرفته یا نه؟ بعد چرا نمیری خارج شهر؟ رفتن دیگه، همه رفتن. همه خود شما چرا اینجایی؟ خانه ما اونجا داره آب کم کم. الان یعنی همه خونه اینجا خالی کردن؟ الان تو حیاتشون هم آبه نه؟ نه پای هستی، خب کلم بیماریه. کلم بیماریه، ما چکمم نمیدیم. من بگیریم. فرمان دارم میگیم فرمان دارم فقط چشم اینجوری میکنه. یعنی هیچ کمکی بهتون نکردن؟ نه. باشه مرسی.